نبی علیہ الصلوۃ والسلام مشہور نمونہ یو محمد دے یو احمد دے. نبی علیہ السلام فرمائی زمک خلق دے پارا ز محمد یما آسمان والے فرشتے ما پا احمد سر پیجنی. علماء فرمائی دا زمک والو دے پارا محمد توجہ کا زمک خلق دے پارا محمد آسمان والو پارا احمد والے فرمائی دل جہتا چھ احمد کے یومیم دے چھ فرشتے نبی علیہ السلام احمد نم واخلی نو فرشتے اللہ لگناہ نا پاکڑی دی نو احمد نم اخیستلو سرے اللہ ایوہ درجہ اچھتاو فرمائی. بیا محمد نم سر بس کی گی فرمائی دا زمک خلق تا اوما گناہگارانیو خطاکارانیو چھ محمد نم واخلے نو یو میم سر دے اللہ گناہ معاف کے اول میم سر دے اللہ درجہ اچھتا فرمائی. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم فرمائی اورز دا قیامت پا حکم شی اے محمد پاس جنت تدنش فرمائی یو دعا درے سلور پنزر لس شل زر لزر نا فرمائی 70,000 کسان برا پاس یو جنت تبروانش. جبریل با عرض کے چھ یا رب ما خو یو محمد تا آواز کڑے ہو چھ پا دنیا کے دا چانو محمد ہو دا خو نہ یو دے نہ دو دی نہ درے دی نہ سل دی یا رب 70,000 کسان دی او 10,000 کسان دی او دا طول جنت تزی. اللہ با ورد فرمائی پریک دا جبریل پا دے وجہ پریک دا چھ دے طول نمونہ زمان دا محمد کو نم باندی دی سمرہ شان دے سمرہ مقام دے سمرہ عظمت دے. مدارج النبوہ کے راضی اس دیر خلق سوزی چیرتا نبی علیہ السلام نموینی چونکہ دا خبر تنظیمی پالیسی مطابق ندی خبار حال ستاسو خیاری پارا کم نو دا یات میٹاو کی وی یا اللہ خویلے شخو یا رسول اللہ نشویلے دا سنگ عجیب و محبت تے دا اس ندی بخواہ زمانہ کے خلق